ٻار دوستو توبه ڪيون توبه ڪيون زندگي مختصر آ تمام وڏا طاقت وارا ماڻهو ويا آهن ويا آهن فرعون جهڙو ايترو جيڪو آ زبردست طاقت وارو ويو نه جيڪو ڇا پيو چئي انا ربڪم الاعليٰ چي مان جهڙو ڪوئي به هن ڪائنات ۾ رب ناهي مان سڀني کان وڏي ۾ وڏو رب آهيان الله تعاليٰ ذليل ڪري ڏيکاريو نمرود چيو مان جهڙو ڪوئي آهي ئي نه طاقت ۾ مان تمام وڏي هڪ جيڪي آ مضبوط جيڪي مخلوق آ الله تعاليٰ موچڙا هڪ جيڪو آ هڪ غريبن کان جنهن غريبن کي چوندو مان کي سجدو ڪيو الله تعاليٰ ان غريبن کان جيڪو آ موچڙا آڻي ڪري ڏيکاريس هي الله تعاليٰ ابو جهل ڪيترو ظلم ڪري پيو ابو جهل ڪيترو ظلم ڪري پيو الله تعاليٰ ان کي به جيڪو آ ذليل ڪري ڏيکاريو هن زماني ۾ مان هن زماني تي اچان هن زماني تي جيڪي به وڏيرا جيڪي به تمام وڏا خان ڪنهن غريبن تي ظلم ڪن ٿا ڪن ٿا ها الله وٽ ڪا دير نه آهي ٿورو صبر ڪيو الله وٽ ڪا دير نه آهي انهن جو حشر ائين ٿيندو جيئن فرعون جو ٿيو هيو غريبن جو جيڪو قتل ڪندا نه خون وهائيندا نه جيڪي چوندا اسان کي طاقت آ اسان سڀ ڪجهه ڪنداسين ڪجهه نٿا ڪري سگهو ڪجهه نٿا ڪري سگهو هڪڙو تنهنجي مٿي ۾ ڪنهن وڏيري کي مٿي ۾ سور پئي ڇا ٿو ڪري سگهي ها سائين ڇا ٿو ڪري سگهي؟ پيٽ ۾ سور پئي ته سڄو ڏينهن دانهون ڪندو. ڪهڙي تنهنجي طاقت آ، ڪهڙي تنهنجي مجال آ جيڪو تون چوين ٿو سڄو شهر منهنجي ڪنٽرول ۾ آ. ڪجهه نه ٿو ڪري سگهين. سڄي بادشاهي ڪنهن جي هٿ ۾ آ؟ الله جي هٿ ۾ سڄي بادشاهي آ. الله جي هٿ ۾ سڄو ڪنٽرول آ. هي الله تعاليٰ ٿورو توهان کي عهدو ڏنو آ. هي الله تعاليٰ ٿوري توهان کي طاقت ڏني آ ۽ ان طاقت جو توهان ناجائز فائدو وٺو ٿا. الله تعاليٰ هڪڙي ڏينهن توهان کي ڪري ڏيکاريندو. ڪهڙي ٽيم؟ جنهن ٽيم توهان مئل پيا هوندؤ. وڏيرو مري ويندو آ، پيو هوندو آ ائين. ڪوئي هٿ ان کي نه وجهي سگهندو آ. وڏيري کي چئو هاڻي هٿ پاڻ کي وجهي ڪري ڏيکار. وڏا پئسا وارا مري ويندا آهن، چئو پاڻ کي ٿورو غسل ڏئي ڪري ڏيکار. دنيا ۾ ته تمام جيڪو آ ڪليشنيون پيو رکين هڪڙي پاسي کان ٻئي پاسي هٿيار پيو رکين، پنهنجي پويان جيڪو آ سو باڊي گارڊ هلائين پيو، چي مان جهڙو هن پوري شهداد ڪوٽ جي اندر ڪوئي به ناهي، اٿي ڪري ڏيکار. الله جو امر اچي چڪو هاڻي اٿي ڪري ڏيکار. ڪير آهي جيڪو الله سان ٽڪر وٺي؟ ڪو آهي جيڪو الله جي طاقت سان پهچي سگهي؟ ڪجهه به ناهيو مايا ٻار دوستو هڪڙو جيڪو آهي نه هڪڙو پيشاب جيڪڏهن ڪنهن ماڻهو جو بند ٿي وڃي ڇا اشر ٿيندو آهي ڇا ڪندا آهيون جيڪڏهن پيشاب بند ٿي وڃي ڇا ٿيندو ڀڄندا وتنداسين دانهون ڪنداسين توبه استغفار ڪنداسين ڇا ڪنداسين ڊاڪٽرن جي طرف ڀڄنداسين ٻانهون ٻڌنداسين ڪنهن وڏيري جو پيشاب بند ٿي وڃي نه اگر پيشاب نه کليس نه ڊاڪٽرن کي ٻانهون ٻڌندو علاج ڪندو وڏيرو ٻڌائي پيو مان ڪجهه به نه آهيان ها منهنجي مٿان به هڪڙي طاقت واري ذات آهي ان ذات کي عربي ۾ الله چيو ويندو آهي ان ذات کي عربي ۾ الله چيو ويندو آهي ته ميان باردو اسان جي طاقت ڪجهه به ناهي اسان جي طاقت ڪجهه به ناهي اسان ڪجهه به نٿا ڪري سگهون اسان جيڪو ڪجهه آهيون هي الله جي حڪم جي ذريعي موافق سڀ ڪجهه آهيون اسان مان جيڪڏهن اٿان ٿو مانجي جيڪڏهن زبان استعمال ٿئي ٿي مان جيڪڏهن بيان ڪيان ٿو هي الله جي پويان طاقت آهي هي الله جي پويان طاقت آهي جيڪڏهن الله تعالي هي طاقت ختم ڪري روح منجهه نڪري وڃي مان ڪجهه نٿو ڪري سگهان مان ڪجهه به نٿو ڪري سگهان مان ڪا شيء نه آهيان ها الله آهي ته پوء مان به آهيان الله جي طاقت جيڪي آهي مان سان گڏ آهي پوء جيڪو مان گهمي سگهان ٿو پوء مان ڳالهائي سگهان ٿو پوء مان اٿي ويهي سگهان ٿو پوء مان توهان کي ڏسي سگهان ٿو ان سڀني جيڪو انسان جي پويان وڏي جيڪي طاقت آهي اها الله رب العزت جي طاقت آهي.